السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ سوہݨا ݙینہہ نکلا کھڑے، دھپ نکلی کھڑی ہے۔ تے جوان حسن شاہ یعنی کہ نا لڳا ہویا ہے، ٹرالی کوں واش کریندا پیا، یعنی کہ ٹرالی کوں دھوندا پیا ہے۔ پھوسیاں والی ٹرالی آئی تے اڄ جوان جیڑھا نا اوکوں بالکل صاف تے چکنا چکنا کیتی کھڑے۔ ہاں سوہݨا، دھو گھدی وی ٹرالی؟ اچھا، گڈ، گڈ، گڈ۔ ٹرالی دھوتی کھڑے ہیں۔ اچھا۔ صاف تھی ڳئی۔ اے نا، ایکوں ٻاہر کڈھ تے ول تیل ہی ݙے ݙیویں، بیرنگاں دے وچ پاݨی ہوسی، او ختم تھی ویسی۔ ہاں، ایکوں بالکل صاف تھی ڳئی۔ ایکوں ذرا تیل ݙے ݙیسیں نا، او ہتھوں ٹھیک ہے۔ ہک چھک تے اُݙے کھڑا ݙے۔ ٹیوب ویل چلا ݙتی سے، گھاہ سکدا پیا ہے، اساں آکھیا چل پاݨی لا لوں۔ تے ایݙوں اے کم وی یعنی کہ نال دے نال، یعنی کہ جیڑھا ٹیوب ویل the فائدہ تے ہے نا بھئی آپ دا، یعنی کہ جیڑھا گھر دا کم ہے پاݨی شاݨی دا بھئی او وی بندہ کر لوے۔ تے نال دے نال یعنی کہ نا گھاہ وی پیچ ویسی تے ٻیا کم وی یعنی کہ نا تھی ویسی۔ ایں وجہ توں ݙیکھ جوان ٹرالی دھو گھدی، اگر ڈونکی پمپ تے چلاؤں تاں بجلی خرچ تھیوے ہا، لیکن اے سولر تے کم یعنی کہ سوکھا تھی ڳیا۔ اے جوان سوہݨا صاف ستھرا دھو ہی گھدے سی ٹرالی کوں۔ تے اوندے توں بعد ول جیڑھا ہے گھاہ وی تھی ویسی۔ اساں تاں کائنی لئی کھڑے، لیکن ڳالھ اے نال ہمسائے ہن، انہاں کوں ݙتے سے پاݨی، او لئی کھڑے۔ دروازہ بند نہ کریں، میں آندا پیاں یار۔ جوان اے چیک کر رکھی سی۔ ہوا تاں بالکل ٹھڈی کھلی کھڑی ہے۔ فائدہ تاں تیکوں ملا۔ اے کے ہے؟ کپڑے نے۔ اچھا، کپڑے یعنی کہ نا دھووݨ ویندا پئیں؟ جی۔ نہیں، دھوتے ہوئے ہیں نا۔ اچھا، لݨ ویندا پئے جوان، کیوں ڳالھ ہے، ٹیوب ویل جو چلائی سے، ہوں چیز دا فائدہ پیا ایہو کریندا نا بھئی چلو بھئی ٹیوب ویل تے میں کپڑے اچھال گھناں۔ واہ جی واہ۔ ٹھیک ہے، کھلے پاݨی دے وچ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے جوان فائدہ تے ہے، چلو جانا نا کھلے پاݨی تے۔ ہیلپ کرائی رکھ تے پتہ کرو۔ ہتھ لا ݙتے وے؟ اتھاؤں وی ٹھیک ہے، ہر پاسوں وی ٹھیک ہے، گھاہ جو ہے، ہکے پاسوں برابر ہی ہے۔ او میݙیاں جائیں اچیاں جھکیاں کائنی، میݙیاں جائیں برابر ہے نا، لیکن گھاہ یعنی کہ کتھائیں کہ ݙاڈھا، کتھائیں تھوڑا۔ تے ٹھیک ہے، ملک آیا ٻیٹھے، ہتھ لائی ٻیٹھے ہیں۔ تے او پروں سیدھ وڈھیا ہوئے، جانو، او پرلا سیدھ۔ اے ہتھ لڳا کھڑا ہے، میں تیکوں ݙساں نا۔ اے ݙے۔ اے نشان لڳا پیا وی توڑ۔ اچھا۔ اے بناں۔ یعنی کہ نا، اے دسے ایویں وڈھیا۔ چلو، چلو۔ ہاں۔ جوان گھاہ وڈھ ڳیا، گھاہ ہیسے ویچا، جوان وڈھ ڳیا۔ تے حسن دا میں پتہ کرینا بھئی، اے کافی ٹائم the گھاہ وڈھݨا ہے۔ گھاہ جوان وڈھی ٻیٹھا ہے۔ ہاں سائیں، گھاہ وڈھ ڳئے تئیں؟ چواؤں تیکوں؟ چواؤں جا حالی دیر ہے؟ چوکھی؟ 5 تے 10 منٹ۔ اچھا۔ آیا تاں کافی ٹائم دا ہے۔ چلو، اے انہاں دا سیڑھا مارا کھڑا، اے خیال رکھیں، اے سیدھ ہے۔ ول حالی میں ول ویندا پیاں۔ ول جے ویلے توں وڈھ گھنیں، ول میکوں توں ݙسیں، ول میں تیکوں آ تے چوا ویساں۔ ول جانا نا، ہک بدل شدل اڳوں آئے کھڑن، ول موسم خراب بݨدا پیا۔ ٹائم تے کافی تھی ڳئے، مال کوں گھاہ پا گھنواں۔ 1 وڄدا پیا۔ چلو توں وڈھ گھن، وڈھ تے جے ویلے ایہو تھی ونڄے، ول میکوں ݙسیں، ول ہک لنگی تیکوں میں چوا گھنساں۔ اوندے توں بعد ول جیویں ہوسی، ہیں؟ اوکے ہو ڳیا؟ چلو میں ویندا پیاں، ول میکوں ݙسیں۔ حسن کوں میں آکھیا جلدی گھاہ وڈھ گھن، میں ایݙے ونڄاں، میݙا پتریر آیا کھڑے، اوندی سݨنا ڳالھ۔ او گھن تے آیا کھڑے مہران۔ تے اوں کوں میں آکھیا میں مبارک ݙتی آواں پتریر کوں، مہران گھن تے آیا کھڑے۔ تے آیا کیہہ شے تے کھڑے، آیا مہران تے کھڑے تے آیا ہی گھاہ وڈھݨ کھڑے۔ ایویں نا پتریر؟ آ ول ذرا میں مہران چلینا۔ آ ذرا توں یعنی کہ نا اے یو کر، موبائل پکڑے، ویڈیو بݨاویں، میں ذرا مہران چلا گھناں نا، بھئی کیویں چلدی ہے، نہیں چلدی۔ باجا، باجا، باجا۔ ہاں، ہاں، آ، آ، میں مہران ذرا چلینا، میݙا پتریر گھن آئے مہران۔ آ، بھاجا۔ آ، میں مہران چلا گھناں۔ پتریر مہران گھن آئے، اے مہران ہی وے۔ تہاکوں ایہو جئی مہران زندگی اچ نہ لبھی ہوسی تے نہ ݙٹھی ہوسی۔ اے مہران ہے، میں ہݨ مہران چلینا۔ ہاں مہران زندہ باد۔ زندہ باد، مہران زندہ باد۔ چل ٹھیک ہے۔ میکوں لڳدا ہے حسن حالی گھاہ وڈھیندا ٻیٹھے، اوکوں خوشخبری ݙیواں، اوکوں آکھاں بس کر یار گھاہ دی۔ تساں کݙے آندے پئے وے؟ چلو ٻیر گھر چل تے کھاؤ۔ چل وے توں ہی مام، توں ہی چل گھر، میں آندا پیاں۔ چلو آ، میں حسن کولوں تھی ڳئی نا۔ کیڑھا کیڑھا ٻاہسی کار تے؟ اچھا، توں ہی ٻاہسیں؟ چل ٹھیک ہے، میں حسن دا پتہ کرینا، حسن اوݙے او ٻیٹھے گھاہ وڈھیندا۔ اوکوں آہداں، حسن کوں آہداں بس کر تے مال کوں گھاہ سٹ گھنوں تے آ تیکوں یعنی کہ نا۔ حسن شاہ، چل بس کر گھاہ دی، تیکوں میں سٹواواں۔ تے ٻئی ڳالھ اے، او پتریر گھن تے آیا کھڑے مہران کار، تے تیکوں اوندے تے میں ذری جھوٹے کھوا گھناں۔ اچھا چلو ٹھیک ہے، توں ہی کھاویں۔ آ جانا نو۔ ہاں، اساں جھوٹے کھاسوں، تیکوں گھاہ چواؤں۔ تے جی؟ تساں ایویں کرو نا، اور میری ڳالھ سݨو، ہک منٹ۔ تساں ریڈی تھی ڳئے وے نا، کپڑے شپڑے پا ڳئے، نہا نہا ڳئے ہیں؟ تساں آرام کر تے گھر ٻہو، سردی ہے۔ تساں کیوں نہیں وے گھر ٻہندے؟ میکوں پہلے ہیں ڳالھ دا جواب ݙیو۔ کیڑھی؟ کار تے ویسیں؟ کیوں بھئی کار تے توں کہنا پٹرول دے پیسے ہن؟ کوئی نہ۔ تے کون ݙیسی پٹرول دے پیسے؟ پٹرول دے پیسے کون ݙیسی؟ پٹرول دے پیسے کون ݙیسی؟ ݙسو، جواب ݙیو، جلدی کرو۔ ہیں؟ چل، اتھاں اتھے کھڑا تھی۔ میکوں اے ݙس، پٹرول دے پیسے کون ݙیسی؟ حسن۔ حسن کݙوں گھن آسی؟ چلو، حسن جلدی آ یار، جلدی آ، جلدی آ، میں تاں گھاہ چوا گھناں تے اساں ول ڄاݨے نا، میرے پتر تیاری کیتی کھڑن تے اساں، پتریر میرا گھن تے آئے کھڑے مہران۔ چلو ذرا مہران تے میں ہک جھوٹے کھا گھنوں۔ ٹھیک ہے؟ ہیں؟ اے کݙݨ چاسیں ول؟ شام کوں چلسیں۔ چلو ٹھیک ہے، چل ریڈی تھی، چل جلدی جلدی دھا، ٹویل چلدی پئی، تیکوں دھواؤں تے چلوں۔ منٹ مار۔